گرانو مینوالو دا سپیشل کلام دا کوهاٹ ہائی وے چوک نا سراج گندگیر کراچی نا فرمائش تا حاجی بتی خان و فرور کوهاٹ نا فرمائش تا کبیر سری روشنے فرمائش تا جنگیر سرتیزا سات سو گیارہ جوزار نا سکیار اور پہ اس پر نخلوس نش جنگیر خان فل آؤٹ فرمائش کڑا دا ابید ملنگ کوهاٹ نا ولی خان ایجوکیٹڈ لوفار فرمائش تا رہیب مرزائی انگر خیلونا شہید بمباری اینڈ احمد دیوانے کوروم جنسینا فرمائشتا حبیب مفرور جیلنا فرمائشتا فضل غنی 302 کوہاٹنا فرمائشتا لال ولی فول آؤٹ قطرنا فرمائشتا میر خان عرف نشا نشا 2037000 نبوم پختون تربورا خپوتد دی چٹیٹ نکڑم نبوم پختون تربورا خپوتد دی چٹیٹ نکڑم نر برا تنوائے نر برا تنوائے بیا میلا سنو تا بنگلیو کا چی دشمنیوی پسرو سترگو ووی چی بیوسی شی نمر گئے دی راشی پروڈکشن دا احمد سٹوڈیو کمران شاید چیو آواز دا شاہد بمباری تر پورا زان خبار کا تر پورا زان خبار خبر کتر برا زن خبر کا تا پسی تیار کر زم تر برا زن تیار کا تا پسی تیار کر زم تر برا زن تیار کا کفن گرزم پسر بندے کفند تا پسار کا کفند تا پسار کا کفند تا پسار کا کفند تا پسار کا صفات ٹول ہتھیار کا صفات ٹول ہتھیار کا صفات ٹول ہتھیار کا صفات ٹول ہتھیار کا ترتیب و پیشکش تھا زمون گران شاعر افسر خان خلچک ویلن خیل کپن گرزاں پسار بندے کپن دیتا پسار کا کپن دیتا پسار کا کپن دیتا پسار کا کپن دیتا پسار کا صفات ٹول ہتھیار کا صفات ٹول ہتھیار کا تر برا زان خبر کا تر برا زان خبر کا کپن گرزاں پسر بندے کپن دیتا پسار کا کپن دیتا پسار کا کپن دیتا پسار کا صفات ٹولا تیار کا صفات ٹولا تیار کا تر برا
پیج دا چال بو پکی نوی لائک کے فالو کے شیئر کے نشا کی ہوا گریا نشا کی ہوا گریا خطر تا ملومی اماش راچ گندا گریا نشا کی ہوا گریا نشا کی ہوا گریا پتا رتا پلا رکی دا ٹول کو ہٹ سرکار کا پن گرزا پسر بندے کا پند تا پسار کا کپند تا پسار کا کپند تا پسار کا کپند تا پسار کا تر برا زن خبر کا تر برا زن خبر کا چپات ٹول ہتھیار